پچیں طفل و زہگا گنداں۔ شیر ترمپیں ہزار زارا، مسر دراں گنداں مات و گواراں۔ مگل بباں پہ کجام امیتا، مگل زمین ءِ گماں چہ باراں۔ مگل بباں پہ کجام امیتا۔ ہمارے پاس عوامی ورکر پارٹی کے لالا حفیظ موجود ہیں، میں ان سے درخواست کرتا ہوں وہ اپنے خیالات کا اظہار کریں اور یہ ہمارا آخری بیانیہ ہوگا، اس کے بعد سے جو ہے ہم اپنے آگے کا بات کریں گے۔ سجنا چہ پیسر من وتی مات گوہارانی منتواراں کہ مرچی ماہرنگ ءِ توار سرا درو اتکا ادا مچ بیتگاں۔ بلوچ ءِ تاریخ مدام مزاحمت ءِ بیتا۔ بلوچ ءَ مدام عزت و وقار سرا وتی بقائے جنگ مڑتا و انگا مڑگ و آئیگ ایں۔ چاہے انگریز بہ بی، چاہے پاکستان ءِ ریاست بہ بی، مدام وتی حقانی واسطہ اوشتاتا۔ اور مرچی یک فخر ءِ گپ اش ایں کہ مئے